۽ هاڻي سائين منهنجا هن آواز جي خوبصورت پنڌ ۾ آئون اوهان جو ميزبان ضلعي سانگهڙ جي شهر نوان آباد جي پٽن کان ڀاڳچند راء اوهان سان مخاطب آهيان. ۽ سنڌ جي نالي وارو ڪمپيئر استاد بشير اوڍيجي جو خوبصورت نظم آ جيڪو اوهان سڄڻن جي نظر ڪجي ٿو. ته وري ڪا ياد آ تڙپي وري ڪو وقت آ جاڳيو ٿيا پي لاڀ سارين جا بيٺو مال ۾ ڀاڳيو. ته وري ڪا ياد آ تڙپي وري ڪو وقت آ جاڳيو ٿيا پي لاڀ سارين جا بيٺو مال ۾ ڀاڳيو اسان پي ڳاهه ڳايا ۽ اوهان پي اوٽڙو راڳيو. اسان پي ڳاهه ڳايا اوهان پي اوٽڙو راڳيو وري ڪو وقت آ جاڳيو اسان جي روح جي پوتي سٽي ٿو سور سانجهيء جو اندر ۾ ياد ڄڻ جاني هجي گهاڻو ڪو ڪانجيء جو ائين ئي پيڙي ڇنڊي ڇاڻي خوشين کي تيل جين ٻاري. ائين ئي پيڙي ڇنڊي ڇاڻي، خوشين کي تيل جين ٻاري، حياتي کي جيل جين گهاري، پڳا جنهن پنڌ کي آهيون، اتي ئي اوچتو هاڻي اڇا ڪارا گڏيا آهن. اتي ئي اوچتو هاڻي اڇا ڪارا گڏيا آهن، اسان بس محل خوابن جا، رڳو بس خالي اڏيا آهن، اسين سادا سودا ماڻهو، نه ڪي ڪنهن ڳالهه مان ڄاڻون، نه ڪي ڪنهن چال مان ڄاڻون. اسين سادا سودا ماڻهو، نه ڪي ڪنهن ڳالهه مان ڄاڻون، نه ڪي ڪنهن چال مان ڄاڻون، ڪڏهن ڪنهن وقت جي ڦيري، ڪڏهن ڪنهن بخت جي ڦيري، ڪڏهن ڪنهن يار ياريء ۾، ڪڏهن سينڌ ڪاريء ۾ رڳو لٽبا رهيا آهيون. پراڻي چولڙي وانگي ڌڪي ۽ ڌاٻڙي وچ ۾ رڳو ڪٽبا رهيا آهيون. پراڻي چولڙي وانگي ڌڪي ۽ ڌاٻڙي وچ ۾ رڳو ڪٽبا رهيا آهيون، ٺهيا آهيون، ڊهيا آهيون، غريبن جي جهڳي وانگي. نه هڪڙي جاء رهيا آهيون. لڙ پاڻي وڏا چوٽا ڪچي پٽڙي اڇا اوٽا. لڙ پاڻي وڏا چوٽا ڪچي پٽڙي اڇا اوٽا ڪڏهن ڪو چنڊ جو ليئو ڪڏهن ڪو اولڙو اک جو وساريو ڇو ڀلا آهي تو زمانو ياد ڪر ساڳيو اسان پي ڳاهه ڳايا اوهان پي اوٽڙو راڳيو اسان پي ڳاهه ڳايا ۽ اوهان پي اوٽڙو راڳيو.